جھوٹ بولے کون رٹھڑے یار منام دائی ایسا کوئی نہ گیان موڑ لے آمدائی ہیر ہیر باہر تیرا رانجھا جوگی بنیا ہے بچے نوں چھیڑ دے پے نے حق بابے نوں خیر دیو سب دیا مرادہ پوریا ہون گیا بچہ مرادہ پوریا ہون گیا بابے نو خیر پاؤ رانجنا تو ہیرے تیرے عشق چ ملنگ بن گیا ماں ہیرے ہاتھ چک رانجنا اتھے بیٹھ تیرے عشق چ ہیرے ملنگ ہو گیا ماں چل ہیرے چل ہیرے رانجنا چوری کھانی کی کھانا ہے ہیرے بس تو میرے کول بہ جا چوری میں کھا لی تھوڑا پرا دفاع تو ایسا تے بڑھا ہیرے رانجنا کیڑے حالاں وچ پھرنا ہیرے تیرا کی حال ہے میں تے ٹھیک رانجنا کیڑا گیا بار پٹھے وڈن ہیرے تیرا اپنا قیدوں نے مینوں بڑا تنگ کیتا ہے بڑا ظلم کیتا انہیں میرے تے اللہ کرے اوندی سجی لت وی ٹٹ جاوے کیڑا آون والے ٹھیک تے او کھیڑے نے ہیرے کیڑا تینوں میرے نال ٹور دینا اونے جتیاں ہی مار رہی ہیں مینوں ہیرے میں تیرے بنا نہیں رہ سکتا تو مینوں رانجنا اتھو لے جا میں قیدو دے اتھو بڑی تنگ کھیڑا بھی مینوں مار دے ہیرے میں تینوں ہن لے نہیں تے آیا ماں چل ٹور ہن میں تینوں لے جانا اتھو میں نہیں رہ جا مینوں اتھو تو لے جا چل ٹور تین لے کے جا او چاچا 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 انجی تھلے وڑ انجی تھلے وڑ لال کدو نو دس نے کھیڑے نو ملا لینا کھیڑا آ لو چنگا ہو گیا کھیڑا تو آن لگ تیرے آل میں جا رہا سا آ ہی تے رانجا اے ننگے ہاتھ پڑے گا یا تے اکھی ویکھ لا قتل کر دینا میں بندے بلا کے لے دا بلا لے آ میں ایتھے ہی ہاں ادھر آو یار ہیر دی عزت خراب کیتی ہندا او رانجا میں جتھے لمما پیا ہیر دی خراب کیتی ہلو اینو ایتھے او تیرا اے بے وفا تو تیرا ہن کر دے اینو